سيوهڻ کان خبر شامل ڪيون پيا محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق سنڌ يونائيٽيڊ پارٽي تعلقه سيوهڻ ۽ سٽي سيوهڻ طرفان سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ اسپتال سيوهڻ ۾ دوائن جي کوٽ، M R I, C T scan ۽ report ڪندڙ ڊاڪٽرن جي کوٽ، پيراميڊيڪل ڪورس جي سيٽن تي پئسن عيوض وڪرو ڪرڻ، ڪانٽريڪٽ تي ڀرتي ٿيل سمورن ملازمن کي پڪو نه ڪرڻ، سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ اسپتال سيوهڻ ۾ صفائي جو نظام بهتر نه هئڻ، ٿڌي ٿڌي پيئڻ جي پاڻي جو بندوبست نه هئڻ، سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ سيوهڻ ۾ جيڪي وارڊن ۾ لڳل اي سيون نه هلائڻ ۽ سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ اسپتال سيوهڻ ۾ سياسي مداخلت خلاف ٽي روزه علامتي بک هڙتال ڪئمپ جو پهرين ڏينهن سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ سيوهڻ جي مين گيٽ اڳيان ڪئمپ لڳائي آغاز ڪيو ويو. بک هڙتال جي پهرين ڏينهن تي سنڌ يونائيٽيڊ پارٽي تعلقه سيوهڻ جي عهديدارن ۽ سنڌ يونائيٽيڊ پارٽي سٽي سيوهڻ جي عهديدارن ۽ ڪيترن ماڻهن پڻ شرڪت ڪئي جڏهن ته جڏهن ته بک هڙتال جي ڪئمپ تي ويٺل ڪارڪنن سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ جي انتظاميا خلاف سخت نعريبازي ڪئي. عبدالله شاهه انسٽيٽيوٽ جي گارڊن جي بدمعاشي، عبدالله شاهه انسٽيٽيوٽ مان دوائون کپائڻ، Abdullah Shah institute ۾ corruption, Abdullah Shah institute ۾ corruption, Abdullah Shah institute corrupt director کي، عبدالله شاهه انسٽيٽيوٽ ڪرپٽ ڊائريڪٽر کي.